اهو جيڪو آهي مان ذات جو سولنگي آهيان، نالو منهنجو امير حمزو آ ۽ ان مشتاق علي پرديسيء جي چيلڻ تي اسان توهان ڏي ڪهاڻيون ڀري موڪليون آهن. هيء ڪهاڻي به توهان ڏي ڀري موڪليون ٿا. انشاء الله مزو ايندو توهان کي ۽ ٻڌندڙ سڀني ڀائرن کي. سائين ڪهاڻي آهي هڪ غريب ڇوڪرو آ جنهن جو پيء مري ٿو وڃي باقي امڙ هن سان ساڻ آ پر ننڍو ڇوڪرو آ پوء چاڙهو مزوري ڪري محنتون ڪري پنهنجي ماء جو خرچ پاڻي ڪڍي ۽ پنهنجي ماء کي تاتي ٿو. پوء هاڻي وقت جيڪو آهي سو هن جو ڪجهه ڏکيو گذري ٿو. ائين وقت گذرندي مالڪ جو اهڙو شان ٿيو جو هن جي امڙ بيمار ٿي پئي. هن جي امڙ بيمار ٿي پئي، پوء هي مزوريء تي ويندو هو پر ڏاڍو پريشان رهندو هو ۽ ماء جون ڏاڍيون دوائون ڪرايائين پر سائين ڪٿئون چاڙهو ڪونه پيو ٿئي. پوء هڪڙي ڏينهن مزوري ڪيون موٽيو اچي پيو ته واٽ تي هڪڙو الله وارو بزرگ هن کي مليو ته هن کي ڇوڪري کي چيائين، اڙي بابا ڇوڪرا تون ڏاڍو پريشان ٿو ڏسجين، خبر ڪر ته ڇاهي، ڪهڙو توکي ڏک آ؟ سائين ان الله واري فقير کي ان ڇوڪرڙي ٻانهون ٻڌي ۽ عرض ڪيو ته سائين پيء ته ڪونهي نه ڪو ڀاء آ نه ڪو ڀيڻ آ باقي هڪڙي امڙ آ سو ان کي مان ڪمائي ڪري کارائيندو هان پر امڙ منهنجي بيمار ٿي پئي آهي جنهن جي ڪا دوا دارون ڪانه ٿي لڳي ۽ ڏاڍو مان پريشان هان ته امڙ آ منهنجي بيمار آ. سائين انهي الله واري فقير هن کي ڏس ڏنو ته اڙي ڇوڪرا چڱائي ڪئين ٿو هڪڙو ڏس ڏيانء ٿو پوء جي اها اتئون شيء تون کڻي سگهين ته انشاء الله تون ڪامياب اين. چيائين سائين الله جي نالي تي مون کي صدقو اڃان ۽ پيرن تي ڪري پيس مون کي سائين ڏس ڏي مان ڪهڙي به حيلي طريقي سان اها شيء کڻندس وڃي جا آڻيندس ڇو جو منهنجي امڙ آ. سائين انهي الله واري فقير هن کي ڏس ڏنو ته بابا هيئن تون وڃ هليو، هيترا جبل اٿئي، ست جبل اوريون ايندئي، اٺون جبل پرتي هڪڙو ڪارو اٿئي، اتي هڪڙي گل ڦل راڻي رهي ٿي، پريزادي، انهي جو هڪڙو هرڻ آ، جيڪڏهن تو انهي هرڻ جا سڱ هٿ ڪري وين ۽ اهي کڻي آئين، اچي پنهنجي ماء وٽ اهي پهچايئي، انهي هرڻن منجهئون اهي تون هرڻ پنهنجي ماء جي سڱ گهمائيندين ته تنهنجي ماء صفا تيار ٿي ويندي، چاڪ ٿي ويندي. ته توکي وڃڻو آهي ته ڀلي وڃ. ڇوڪري چيو سائين انشاء الله رات مان امڙ سان ڪچهري ڪندس، انهي کان موڪلائي انهي جي دعا وٺي ۽ صبح جو پوء انهي جبلن تي منهنجي چڙهائي آ. سائين اچي ڊڪي پنهنجي ماء کي پيري پيو، امان! چي جي ابا! چي اوهان مون کي هڪڙو الله وارو فقير مليو آهي، جنهن ڏس ڏنو آ ته فلاڻن جبلن ۾ هڪڙي ڪوهه ڪاف راڻي ٿي رهي پئي، گل ڦل پريزادي، انهي جو هڪڙو هرڻ ڌاريل آ، انهي جا سونا سڱ آهن ۽ جيڪو آ سو اهي تو سونا سڱ هٿ ڪيا ته ڇوڪرا تنهنجي ماء جي سمجهه دوا ٿي وئي. مان صبح جو وڃان ٿو، مون کي تون دعا ڪر. چي ابا تون ڪيئن ويندين، ديهن پرين جو ملڪ آ ۽ جيڪو آهي سو منهنجا جيڪي ڏينهن هوندا سو وقت گذرندو پيو، تون هروڀرو وڃي ديهه هن اتي، پوء الائي به ڇا ٿئي. ماء جي پيرن تي ڪري پيو، چي امان امڙ جي دعا جيڪا آهي سا وڏي ڳالهه آ، تون مون کي دعا ڪر انشاء الله مان سڱ کڻي ايندس. سائين ماء هن کي دل سان دعا ڪئي ۽ جيڪو آهي سو هن کي اجازت ڏني. ماء کان پهرين پوئي هٿ پير ماء جا چمي ۽ گهرڙو ڇڏي ۽ انهي منزل تي سائين راهي ٿي پيو. هڪليندو ماڻيندو منزلون ڏينهن گذاريندو ڪنهن ملڪ ۾ آيو اچي اتي چارو جيڪو آهي سو غريب مسڪين پاڻ کي ته هيو ڪنهن غريب جي کي سوال ڪيائين، ادا مون کي مانڙي کاراء ۽ رات جا چار پهر مان تو وٽ رهندس، صبح جو پوء هليو ويندس. هن چيو، بابا ماني کوڙ مسافر لاء، تون رهه، توکي مان ماني کارائيندس. هاڻي سائين هي مانڙي اتي کائي پي سڀڪو پنهنجي آرام ۾ وڃي ٿيو ته هن ڇوڪرڙي کي ته پريشانيون پنهنجون، ويچاري کي آرام ننڊ اچي ڪانه پئي ته سائين اوڀارين پاسي ڏانهن شهر جي اوڇنگارون ٻڌئين ته هڪڙو ڪو ماڻهو آ جيڪو وٺي ٿو اوڇنگارون ڏي. وري ٿوري سائين دير گذري ٿي ته وري اهو ئي ساڳو ماڻهو جيڪو روئي ٿو پار ٿو ڪڍي ته وري وٺي ٿو ٽهڪ ڏي. هن دل ۾ خيال ڪيو، اي منهنجا مالڪ سائين، اهو ڪهڙو ماڻهو آ، ڪيڏي مهل روئي ٿو ته ڪيڏي مهل ٽهڪ ٿو ڏي. هن سائين پنهنجي کٽ تان اٿي ۽ ان شهر جو مظاهرو ڪيو. گهمندو ڦرندو اچي هڪڙي غريب عورت هئي، ان جي در تي بيٺو. اتي سائين کلڻ به اچي پيو ۽ روئڻ به اچي پيو ته هن جيڪو آهي سو بسم الله ڪري هي ته ڏکايل پاڻ به هيو ۽ انهي مائيء کي سڏ ڪيائين، وو اما! تون هيڏي ٻاهر نڪري آ، تون روئين ڇو ٿي؟ ۽ جيڪو آهي سو جيڪو به تنهنجو دل جو حوال آ سو تون مون سان اچي ٻڌاء، مون کي الله تنهنجو حل ڪندو، پر انشاء الله مان به ڪندس. سائين اها پوئڙي مائي رن زال هجي، نڪري آئي اچي هن سان ملي. چيائين اڙي ابا! هتي وڏا وڏا پهلواڻ آيا، جن هي وڏو مسئلو آ، ڪنهن حل نه ڪيو. تون ڇا ڪندين؟ غريب مسڪين آهين ۽ تون الائي ڪهڙي طريقي سان هت آيو هين، سو هاڻي مون کان جي حوال پڇين ٿو ته منهنجي پٽ جي شادي آ اڄ رات. اڄ رات شادي اٿس. هي بادشاهه جو ڳوٺ آ. هيڏانهن هڪڙو اتر پاسي ڏانهن هڪڙو ديهه آ زبردست ايندو آ. ست ديڳيون کائيندو آهي دال جون ۽ هڪڙو کارو مانين جو کائيندو آ ۽ ابا ڏهه 20 مڻ پاڻي پيئندو آ. وڏو هڪڙو ڪڻو آ اهو پاڻيء جو ڀري رکندا آهون. تنهن کان پوء ۽ هڪڙو ماڻهو روز ان کي ڏيندا آهن. ماڻهو ڦٽي ويا آهن هن ڳوٺ مون. اڄ منهنجو پٽ جيڪو آ سو اوڏهين نمبر تي انهي لڪڙي سان ٻڌي ڇڏيو اٿن ۽ ابا ست داليون ڀريون پيون هن ديڳيون، کارو مانن جو به پيو آ ۽ وڏو ڪڻهو آ پاڻيء جو اهو ڀريو پيو آ. هاڻي روئان ٿي ته اڄ رات منهنجي پٽ جو نڪاح آ صبح جو شادي ٿئي سان. هاڻي اتئون ڪير ان کي بچائيندو ابا؟ پوء هاڻي جي هن جي شاديء جا ڏينهن ٿي ڳڻيان ته کلان ٿي، خوشي ٿي اچي ۽ وري هن جو موت ياد ٿو اچي ته ابا روئان ٿي. چيائين امان تون گهٻراء نه، هاڻي هيئن ڪر تون وڃ بادشاهه جي ڳوٺ ۾ جان تو وٽ ڪو اهڙو اوزار هجي ڪا ترار هجئي ته مون کي ڏي، مان وڃي ٿو انهي جاء تي ويهان ۽ تنهنجي ڇوڪري کي اتان ڇوڙي آئون ڦٽي ٿو ڪيان. تون پنهنجي پٽ جي شادي ڪراء، پوء منهنجا ڀاڳ مون سان. سائين انهيء پوڙهيء مائيء ڇا ڪيو، هن کي هڪڙي پيل ترار هئس پنهنجي گهر واري جي، اها ڪڍي ڪري هن کي ترار ڏنائين. چيائين، با الله توکي فتح ڪندو. ترار کڻي ڀڄي وڃي ڏسي، سبحان الله، وڏو هڪڙو بنڊ آ زمين ۾ کتو پيو آ، انهيء سان اهو همراهڙو ٻڌو پيو آ. هن وڃڻ سان وڃي ان ٻڌل همراهه کي سائين ڇوڙيو. هن چيس، اڙي دوست! تون ڪير هين جو مون کي آزاد ڪري ۽ تون منهنجي مٿئون سر ٿو ڏين؟ سو هاڻي ڳالهه اها آهي ته ديهه ايندي، ديهه توکي بشڪيس نه ڪندو، کائي ويندي. جي مون کي آزاد ٿو ڪرين ته هيء ماجرا هت آهي رکيل. هن چيس، بابا! تون وڃي پنهنجي شادي ڪر، باقي اهو ديهه ڄاڻان ته مان ڄاڻان ۽ جيڪو آ سو ڀلي هتي هزارين جوان کائي ويو آ، پر اڄ ان ديهه سان مقابلو آ. سائين ان غريب مائيء جي پٽ کي ڇڏيائين. انهيء اچي موٽي ڌام ڌوم سان پنهنجيون شاديون ملهايون. ڏاڍو خوش ٿيا. هاڻي هي انهيء جاء تي گهمندو پيو رهي. دل ۾ خيال ڪيائين ته هاڻي ديو جيڪو ايڏو ديو آ، ڪنهن نه ماري سگهيو آ. ڪو ماڻهو پهلواڻ يا ڪهڙو به رستم دنيا جو آيو آ ته ڪنهن نه ماريو آ. هاڻي مان ڇا ڪيان جو انهيء پاڻيء ۾ اندر لڪي ۽ گهري ويهي رهان. پوء جڏهن هي کائي پي ۽ اتي اچي منڍي هيٺ ڪندو انهي ۾ ته پوء جيڪو آهي سو مون کي وار آ ڪرڻو سو مان وار ڪيانس ۽ هڻي ديهه کي ماري وجهان. سائين هي لڪي ويهي رهيو انهي پاڻيء ۾ گهري ترار هٿ ۾ ڪري. ترار هٿ ۾ ڪري ۽ انهي پاڻيء ۾ ويهي رهيو. تيڏي مهل خبر پئي واء طوفان لڳو. واء طوفان ۾ هلندي طوفان منجهه ڪڻڪڻ سائين مينهن جي به آئي ته ائين ديهه اچي لٿو. ماڻهو بونء ماڻهو بونء ڪري اچي لٿو. اچڻ ساڻ ماني ۽ اها ديڳ جيڪي ست ديڳيون هيون ائين کائي ويو سائين جو بس دير ئي ڪانه ٿي بس منٽ ڪري اتئين. پاڻي جڏهن ماني کائي گرهه قرار ڪيو ته ڀڳو ماڻهو ته ڪونه هن کي مليو ته هن کي وڏي دونس هجي ديهه کي ته ماڻهو اڄ ڪونهي. ڀڳو انهي پاڻيء ڪڻهاري ڏي اتي سائين جي منڍي نوڙايائون پاڻي پيو پئي ته ان غريب ڇوڪري کي جيئن ترار هٿ ۾ ٺڳاء جو منڍيء ۾ ڪڍرائينس ته منڍي پري وڃي پيس. نڪري ٻاهر ۽ ان غريب شخص ڇا ڪيو، ان ديهه کي ٽڪرا ٽڪرا ڪري ان سائين جاء تي ڦٽي ڪيائين ۽ سائين هن ڇا ڪيو جو اتئون ديهه جون نشانيون کنيون. ڪهڙيون نشانيون ڪيائين، سائين نڪ جي هڪڙي چوٽي به وڍيائينس ۽ ڪنن جون به ٻئي پاپڙيون وڍي ۽ سائين هن ور ۾ هڻي ڇڏيون. سائين موٽي آيو، سڌو ان مائيء وٽ، ان کي چيو مبارڪ ڏنئي، چي مائي تنهنجو پٽ به پرڻجي ويو ۽ ديهه به مارجي ويو. سائين صبح ٿيو ملڪ ۾ ڳوٺ ۾ واء ويلو ٿي ويو ته با وڃو ڏسو وڃي جيڪو آهي سو ديڳيون به کڻي اچو کارو به کڻي اچو ۽ جيڪو آيو ڪڻاهو پاڻيارو به کڻي اچو اتي جو ان بادشاهه جا وزير نوڪر سڀ جو ڀڄندا وڃن وڃن ته ڏسن ديهه موهه پيو ها ديهه موهه پيو ڪنهن ماريو اتي سائين وزير جيڪي هجن وزيرن چيو ته اسان ماريو هو ٻيو ڪنهن ماريو رات سان جيڪو آهي سو رات آياسين همراهه جو سماء ڪرڻ ته ڏسون ته موهه جان بچيو ته اسان ترارون کڻي آياسين اسان رات وڏي پهلواڻي ڪري ديهه کي ماري وڌو ته ڏاڍي خوشي ٿي وئي سائين وڏا وس گيو پنهنجو ٻڪريون پيون ڪسن ۽ سائين وڏو شغل ٿي ويو پالٽيون ٿي ويون ڀت پروگرام ٻيو ٽيو بادشاهه ان وزير کي کڻي ڪرسي تي ويهاريو چي بڻا وڏو اڄ ته تو ڪم ڪري ڇڏيو هيڏي تو وڏي بهادري ڪئي آهي ۽ هاڻي جيڪو آ سو توکي مان انهي انعام ۾ ڌيء پنهنجي وڏور ڌيء جو سڱ ڏيندس. هاڻي سائين جيڪو آهي سو ان جو شادمانو پروگرام پورو ٿيو ته اتي جيڪو آهي انهي ڇوڪري دل ۾ خيال ڪيو ته يار ديهه ماريو ته مون شادي ٿو ڪري وزير هاڻي جيڪو آ انهي پوڙهيء سان صلاح ڪيائين جنهن جو پٽ بچائين. اما ديهه ته مون ماريو. هاڻي هن جو پٽ ٿو ڪري وزير ٿو شادي ڪري. هاڻي ڇا ٿئي؟ چي ابا تون گهٻراء نه مان وڃي ٿي نه شهزاديء بادشاهزاديء سان ڳالهه ڪيان جيڪا بادشاهه جي ڌيء آ جيڪا ڏني اٿئي وزير کي. ڀڳي وئي پوڙهي وڃي انهي ڇوڪريء سان حقيقت ڪيائين ته هڪڙو ڇوڪرو آ شهزادو انهي پنهنجو ديهه ماريو آ ۽ منهنجي پٽ جي به جان بچائي اٿئي ۽ انهي وٽ نشانيون به آهن. يڪدم سائين اها پوڙهيء کي چيائين ته اهو ڇوڪرو مون وٽ پيش ڪر. پوڙهيء وٺي ۽ انهي بادشاهه جي ڌيء وٽ وڃي ان ڇوڪري کي پڄايو. هاڻي بادشاهه جي ڌيء ڇوڪريء ڏٺو ته سبحان الله ههڙو نئون جوان شهزادو ڇوڪرو آ ۽ هن اهو ديهه ماريو آ. هن کان پڇيائين ته اهو ديهه تو ماريو آ؟ چيائين ها اهو ديهه مون ماريو آ. رات انهي پوڙهيء جي پٽ جي شادي هئي ۽ انهي جو نمبر هو انهي ديهه وٽ، پوء مون پنهنجو سر ڏنو آ، انهي جي پٽ جي شادي به ٿي ۽ پوء ديهه سان لڙائي ڪري ديهه مون ماريو آ، هاڻي ٿو توهان جو وزير چوي ته مون ماريو آ. چي تو وٽ نشانيون آهن؟ چي ها مون وٽ نشانيون آهن. ڪهڙيون؟ چي هيٺ نڪ جي نشاني آهي ڪنن جون. چي هاڻي ڳالهه ٻڌ، اهي نڪ جون نشانيون پاڻ وٽ قابو رک ۽ اهي ڪنن جون به تون هيڏانهن لڪي ويهه، مان بابي کي گهرايان ٿي. ڇوڪريء سائين راڻيء هن کي لڪائي ويهاري ڇڏيو. پنهنجي پيء ڏي نياپو موڪليائين. اهو بادشاهه آيو گهر ۾، ڌيء کان حوال پڇيائين، امان خير ته آهي، ڇو گهرايو اٿئي، ڇا ڳالهه آهي، ڇا کپئي؟ چيائين، بابا مون کي ڪجهه نه کپي، پر انهي وزير ديهه نه ماريو آهي. ديهه ڪنهن ٻئي جوان ماريو آهي. بادشاهه چيس، امان تون ڪهڙي ڳالهه ٿي ڪرين، توکي انهي وزير سان شادي ڪرڻي پوندي ۽ جيڪو آهي سو ديهه انهي ماريو آهي انهي وزير. چيائين، نه بابا قطعي به نه. چيائين، پوء؟ چي ته پوء ڳالهه اها آهي، تون انهي وزير کي گهراء، وزير کي چئو ته تو وٽ ڪا نشاني انهي ديهه جي آهي؟ ها پوء ڪا نشاني ڏي ته پوء بيشڪ اهو سچو آ وزير، جي نه ته ڪوڙو ڪوڙي جو پٽ آ، نه ته جنهن ماريو آ ديهه، اهو ماڻهو مون وٽ آ، اهو مان پيش ڪندس، انهي وٽ نشانيون هن. بادشاهه چيو، برابر اها ڳالهه سچي آ. بادشاهه وزير کي گهرايو، اڙي وزير! ڪر خبر، جڏهن نه تو ديهه ماريو؟ چي ها سائين. پوء تو ان جي ڪا به نشاني نه کنئي؟ ڪو چمڙو کڻيس ها، ڪو ڪا ڳالهه کڻي ها، ڪو ڪجهه نه ڪجهه ان جي ڪا نشاني هٿ ۾ ڪرين ها. وزير چيو سائين نشانيون وري سائين ڪهڙيون؟ جنگ جو ميدان هو، مون ان کي ماريو آ، جيڪو آهي سو پوء وري نشانيون وري مان ڇا جون کڻان؟ منهنجي زبان تي اعتبار ناهي ڇا؟ چي نه بابا اهو برابر آهي پر ٻڌو اٿئون ته اهو ديو ڪنهن ٻئي ماڻهوء ماريو آهي. چي سائين ٻئي وري ڪنهن ماريو آهي ڀلا انهي کي گهرايو. ڏسون ته انهي وٽ نشانيون آهن؟ چيائين ها. ڇوڪرو ته سائين اتي ئي انهي راڻيء وٽ لڪل هو. ٻاهر اهو ڇوڪرو پيش ڪين. ڇوڪري ڇا ڪيو انهي ورم جون ٻئي ڪنن جون نشانيون ۽ نڪ جون نشانيون ڪپليون کڻي بادشاهه جي اڳيون اڇلايون. وزير کي چيائين ڏس جنهن ماريو هو ته انهي پنهنجون نشانيون به کنيون. تو ماريو ئي ڪونه تون ته صبح جو ويهين. بادشاهه هي حڪم ٿيو ته انهي وزير کي ڦاسيء چاڙهيو وڃي. ڇو جو ڪوڙ ايڏو وڏو ڪوڙ هڻي ۽ منهنجي ڌيء سان شادي ڪرڻ پئي چاهي. سائين منهنجا اهو وزير بادشاهي ڦاسيء تي چڙهي ويو. انهي ڇوڪري شهزادي کي انهي پنهنجي ڌيء سان وڏور ڌيء سان کڻي نڪاح وجهرايائين، کڻي شادي ڪيائين، پنهنجو نياڻو ڪري رکيائين. سائين وهه واهه ٿي وئي سڄي ملڪ ۾ وهه واهه ٿي وئي ته سائين اهو ڇوڪرو اهو آ جنهن ديهه ماريو آ. ادا بادشاهه پنهنجي انهي ڌيء سان شادي ڪرائي اٿس، هاڻي ته اهو بادشاهه لڳو ويٺو آ. هاڻي سائين شاديء ڪئي کان پوء ٻه ڏينهن چار ڏينهن وقت گذريو، پر ڇوڪري کي وڏي پريشاني رهندي هئي ته راڻيء پڇيس، اڙي ڇوڪرا، هن مهل تون بادشاهه جي تخت تي ويٺو آهين ۽ مان تنهنجي زال آهيان، پوء به تون پريشان آهين ته اها ڪا ڳالهه ٻڌاء. ته هن چيس، هاڻي ڳالهه اها آهي ته ميان تون منهنجي گهر واري هين، راڻي هين ۽ ڳالهه اها آهي ته منهنجي امڙ آ پوئتي منهنجي ملڪ ۾، اها بيمار آ، انهي جي ڪري مان نڪتو هان، سو هاڻي جيڪو آهي سو هو. مون کي انهي فلاڻي جيڪا پري زادي آ جبل ڪاري ۾ رهي ٿي، اتئون مون کي سونا سڱ کڻڻا آهن. هاڻي جيڪو آهي سو مان اتي وڃان ڪيئن مون کي اها پريشاني آهي جا اوڏانهن ويندس پوء الائي واپس موٽان الائي نه به موٽان تون به منهنجي هتي زال ٿي چڪي سائين ان ڇوڪريء شهزاديء چيس ته ڪا به پريشاني ڪرڻ جي ڳڻتي نه ڪر ڇو جو مان توکي ڏس ٿي ڏيان انشاء الله تون سڱ اهي کڻي ايندين سائين اهو جيڪو آهي ڇوڪريء چيس ته هاڻي وٺ هي هزار رپيا وڃي شهر مون ڪپهه وٺي آ. هزار رپيا کڻي سائين شهر مون وڃي ڪپهه وٺي آيو ۽ انهي مون وڏيون هڪڙيون ٻه ڳٺڙيون ڪري ٻڌي چادرن ۾ رکيائين. وري هزار رپيا ڏنائينس ته هي وڃ فلاڻا فلاڻا عطر وڃي وٺي آ. وري اهو ڇوڪرو ويو عطر جون شيشيون انهي هزار رپئي جون جيڪي به مليس اهي سڀ وٺي آيو پر وڏيون اوچيون اوچيون خشبودار عطر وٺي آيو. اهو اچي رکيائينس. وري چيائينس هي هزار رپيا ٻيو کڻ، وڏو ڪو ڇيلو ڏسي وٺي آ. وري سائين اهو هزار رپيا کڻي وڏو ڪو ڇيلو ڏسي ۽ وٺي آيو. هاڻي ان ڇوڪريء چيس هي گهوڙو اٿئي، هي ٻئي ڳنڍڙيون جيڪي آهن ڪپهه جون رسن ۾ ٻڌ، هڪڙي هن پاسي رک گهوڙي جي، ٻي هن پاسي ڪر ۽ انهي ڇيلي کي ڪهه. ڇيلي جا ٽڪرا ٽڪرا ڪري اهي گهوڙي جي وچ ۾ رک ۽ هي عطر جون شيشيون اٿئي، اهي به پاڻ سان گڏ کڻ. هاڻي تون جڏهن ويهندين ته انهي ڪپهه جا مٿي هن پنهنجو ڳنڍڙ، تون ڏسڻ ۾ هروڀرو ڪنهن کي ڪونه ايندين. پوء جڏهن توکي گهوڙو کڻي ۽ اتي هلندو ته انهي پريء جا اٿئي ٽي چونڪيون هن واٽ تي. پهرين چونڪي ايندئي جنن جي. جڏهن توکي جنن جي چونڪيء تي تون پهچين ته هن عطر جي شيشيء کي کولي ۽ هيئن عطر وٺي جو هاريندين زمين تي ته هنن کي اهڙي جنن کي خشبو ايندي جو آسمان تڪ خشبو اڏامندي ۽ جن جيڪي آهن سڀ انهي خشبو ۽ پويون مٿي اڏامندا، توڏي ويجهو ڪير به ڪونه ايندو. پوء تون اڳتي وڃجان. پوء جڏهن اڳتي تون ويندين ته اڳتي وري آخري معنيٰ وچ تي ايندئي نانگن جي چونڪي. اتي به رڳي نانگ آهن، وڏا وڏا نانگ اٿئي. اتئون تنهنجو گهوڙو ئي وڃي مشڪل سگهندو. پوء اتي وڃي ۽ هن عطر جي شيشي لاهيندين ٻجهي ۽ اتي هاريندين زمين تي، اهڙي خشبو ٿيندي جو ٽوٽل ئي جيڪي به هوندا نانگ انهي خشبوء کي پيا ڦرندا توڏي ايندا ئي ڪونه. آخري جڏهن ويندين ته شينهن ويٺا اٿئي ٻه. اها وري شينهن جي چونڪي آ. جڏهن شينهن جي چونڪيء تي وڃين ته تون ڇا ڪجان، هڪڙي ٽنگ کڻي هڪڙي پاسي اڇلائجان، هڪڙي ٽنگ کڻي ٻئي پاسي اڇلائيندين ته شينهن گوشت کائيندا آهن، شينهن وڃي گوشتن تي ويهي رهندا، توکي وٿي ملندي، رستو ملندي، سڌو تون هڪلي گهوڙي سميت وڃي ان راڻيء جي مٿئون بيهه. پوء اتي توکي هرڻ به ملندو ۽ ٿي سگهي ٿو ته ٻيا سڱ متان پريء داديء وٽ پيل به هجن. مڙئي توکي هرڻ جا سڱ کپن. چي ها. سائين هڪلي هڪلي وري وڃي جنن جي انهي پهريء تي پهتو. اتي ڇا ڪيائين اها شيشي کولي وٺي جو انهي عطر کي هاريائين. جيڪي ديهه هجن سو مٿي اڏامندا وڃن، هن جي پويون ڪير ئي ڪونه اچي ۽ انهي خشبوء جي پويون هجن. گهوڙو ڪڍي انهي چونڪيء ميون ڀڳو اڳتي. هرڻ ڀڻا جا پٽ اڳيون ته رستي تي وڏا وڏا نانگ ويٺا آهن. وري اها نانگن واري عطر واري شيشي کولي ۽ زمين تي ڇٽيائين. جيئن جو سائين نانگ آيا ڪي ڪاڏهون هن عطر تي ويهي آ، هن خشبوء تي ڪي ڪاڏهون ويهي آ. هن سان ڪير به نانگ ڪونه پيو وڙهي، رڳي انهي عطر جي شيشيء تي مشغول هجن. وري اتان گهوڙو ڪڍي ڀڄائي وڃي اڙي ها ٻيلي هل ڀڻا جا پٽ، وڏا هڪڙا ببر شير ٻه ويٺا آهن، اهي ڏسي ۽ هن کي سائين گهوڙي کي ڏسي ڀڳا ٿا پيا اچن. جڏهن هن جي نزديڪ آيا ته هن ڇا ڪيو، ٻڪر جي ٽنگ کڻي ران هڪڙي پاسي اڇلائين ته هڪڙو شينهن انهي گوشت ڏي هليو ويو، وري ٻي ٽنگ هيڏي اڇلائين ته ٻيو شينهن اوڏي هليو ويو. گهوڙو ڀڄائي سڌو انهي گل ڦل راڻيء جي ڪاري جبل جي محلات ۾ اندر وڃي گهڙيو. سبحان الله ڏسي ته هي ته وڏو جهان آ، گل ڦل راڻي جيڪا آهي سا هن کي چونڪيون ٻاهرئون جاڏانهون ڪاڏانهون آيون پيون آهن ۽ پاڻ جيڪا آهي سا ننڊ پئي آ. گهوڙي تان لهي آئين جو اندر وڃي ڪمري مون جهاتي پائي ڏسي سبحان الله رڳي سڱ ٽنگيا پيا آهن سونن هرڻن جا رڳي سڱ ٽنگيا پيا آهن. هاڻي هو جيئرو هرڻ مان ڇا جي ڪاڻ وٺان جڏهن هي هت ٽنگيا پيا آهن سڱ ڀڻا کڻان اتئون هن کي کڻڻا ها ٻه پر هن سٺي ٺاهوڪي ڀري کڻي ٻڌي ۽ آيو هان قسمت سان ته ڪجهه ته ٻه ٽي کڻان. سائين هن ٻه ٽي کڻي سونا سڱ ۽ رومال ۾ ٻڌي گهوڙي تي چڙهي ۽ گهوڙي جون کڻي جو واڳون ڇڪيائين. وري جڏهن موٽيو اچي پيو ته هو شينهن سائين گوشت کائي آ وري هن تي حملو ڪين. وري هن وٽ باقي ڇيلي جو اڌ پيو هو اڇلائين هڪڙو هيڏي ٻيو هيڏي سڀئي ان تي وري شينهن بيهي آ گوشت تي. وري جڏهن نانگن تي آيو ته هاڻي نانگ اٺين ته ڀلا هڪ ئي جاء تي اڙئي ويهي آن. وري اتان عطر جي شيشي جو اڇلائين مرغي سڄي شيشي اوڏانهن اڇلائين ته نانگ انهي تي ڀلي پيا نچن ۽ خوشيون ڪن. اها نانگ سڀ انهي تي جڏهن سائين جنن واري ان چونڪيء تي آيو، ڪڍي عطر جي شيشي ۽ وري جو اها اتي ڇٽيائين. رهيا کويا به جيڪي پهتا جن، سي به انهي خشبوء جي پويون هجن. هن کي گهوڙو هجي ڀلو جڏهن چونڪيء کان ٻاهر نڪتو، ائين کڻندو گهوڙي کي پٽي. ڪپهه جا به ٻئي ٻوجها کڻي ڦٽي ڪيائين. چيائين، هاڻي مان ڪپهه ڇا ڪندس؟ کڻي ڪپهه به اتي ڦٽي ڪيائين. گهوڙي تي چڙهي وٺي جو واڳون گهوڙي جون ڇڪيائين. سائين هڪڙي ڏينهن ۾ منزل ماڻي ٺڪاء چئي ان راڻيء وٽ ڪيائين، سلام عليڪم وعليڪم سلام. راڻيء پڇيس، ڪر خبر، ڪاميابي ٿي يا نه ٿي؟ چي، واهه جو تو مون کي ڏس ڏنو، تنهنجي ڏس کان سواء ڪڏهن به مان انهي پنهنجو گل ڦل راڻيء جي بنگلي ۾ يا انهي جاء تي ڪاري جبل ۾ مان نه پهچي سگهيو آهيان. اهو تنهنجو مون تي وڏو ٿورو آهي. چي چريا هاڻي ٿورو اٿئي ته هاڻي تون هيئن ڪر ٻه ٽي ڏينهن هتي رهه پوء بابي کان منهنجي موڪل وٺ پوء مان به ته توسان ئي نيٺ گڏ هلندس زال ته تنهنجي ئي آهيان. چي ها ٺيڪ آ. هي سائين ٻه ٽي ڏينهن اتي رهيو ان راڻيء کي اهو سڱ به ڏيکاريائين ڏاڍو ٻئي خوش ٿيا زال مڙس ۽ جيڪو آهي ٻه ٽي ڏينهن کان پوء پنهنجي بادشاهه کي چاچي کي چيائين بابا سائين هاڻي مون کي اجازت ڏي مان ويندس پوئتي. آهيان غريب ماڻهو، مسڪين ماڻهو آهيان، پر هن مهل ته تو مون کي نوازي ڇڏيو آهي، مان بادشاهه آهيان. پوئتي منهنجي امڙ جيجل آ، جيڪا پنهنجو مڙئي هڪڙو غريباڻو گهر آ، انهي ۾ ويٺي آ، ته انهي کي مان ڪو جهڳو ٺاهرائي ڏيان يا پنهنجي ملڪ ۾ وقت گذاريان. جڏهن تون حڪم ڪندين، تڏهن توکي مان پنهنجي نياڻي ملائي پيو ويندس. بادشاهه هن کي چيو، بابا نياڻي ڏبي آ ته ڏي ڏئي ڇڏبي آ، هاڻي توکي مون ڏني آهي، زال تنهنجي آ. هتي ويهين ته به تون مرضيارو هين، جي تون پنهنجي ملڪ تي وڃين ته به مرضيارو. تيسين مان ويندس پنهنجي ملڪ تي. موڪلائي ڪري سائين ڏاڍو پنهنجي پيء کان، انهي کان، سس سهري کان ۽ انهي زال پنهنجي گهوڙي تي ويهاري، سونڙا سڱ کڻي ۽ انهي رعيت کي سڄيء کي سلام ڪري ٻانهون ٻڌي ۽ اتون کڻي آ ڪيائين. هڪلي ماڻي منزلون ماڻيندو اچي پنهنجي ڳوٺ پهتو. اچي پنهنجي گهر تي در تي پهتو. زال کي وٺي اندر ويو. ڏٺائين ته هاء ويلي منهنجي امڙ به پئي آهي، جيئري آهي پر آهي پساهه ٻنهي. سائين اهو يڪدم سڱ کڻي آيو، پنهنجي ماء جي مٿئون گهوڻي گهمائين. ان تي ان الله واري ان کي ڏس ڏنو ته سائين ان ۾ ڪا وڏي ڪرامت هئي سڱن ۾، اهي سڱ جو هن جي مٿئون گهمائين ته نئين جوان عورت اٿي ويهي رهي ڪلمون ڀري. سبحان الله هي ته منهنجي امڙ ته ڪراڙي هئي پر هنن ۾ ايڏي ڪا ڪرامت هئي جو نئون جوان ڇوڪراٽ ٿي وئي آهي وحيء سان. ماء جي پيرن تي ڪري پيو. ماء کي چيائين امان تنهنجي دعا سان سڱ به کڻي آيس ۽ هيء زال به پرڻجي آيو آهيان. هاڻي الله ڪندو تون خوش ٿيندينء نه ڪو ڪنهن ڳالهه جي پريشاني ٿيندئي ۽ ڏاڍو هنن جو وقت سٺو پيو گذريو. پنهنجي زال کي به وٺي ويندو هو اوڏانهن سس سهري سان ملي ايندو هو. اتي سائين بادشاهن جو بادشاهه ٿي ويو. بادشاهن جو بادشاهه الله پر سائين جنهن جو وقت سٺو گذري ته اهو بادشاهه آ ۽ ڏاڍو ڀلو وقت گذريس پيو. الله ڪندو هر دوست جو وقت ڀلو گذري.